سنتس مدن چھے ایجابیات کم سلبیات چھے جات فوائد کم نقصانات چھے جات مگر قرار چھن مینس عزیز اس کے قرار چھن سانن شفیقن کے یوتے انٹرنیٹ ختم گو موبائل گئی نہ ختم کے فون کیا استے چالن کے مگر موبائل سارنی آسن چاندن شیئر اٹرو چالن شیئرٹس پڑھن کیا اس رٹا کم چون استام شیئرٹس پڑھن کرمت شیئر قرآن کم کر بخاری شیئر کم کر مسلم شیئر کم کر تلمیزی شیئر کم کر ابو داود شیئر شیئرٹس پڑھن کیا کیا چو شیئر گا سا اور عقل مند کے لئے اشارہ ہی کافی ہے مگر وار یسان عزیز شتم وار یسان ہم شیئر شتم یم موبائل اس اندر پنن پان چو غلط کامن مزن ملوث کرن یہ